اتھے اساں کی گھر نظر آیا، سادہ سا۔ میں آخنا چیک کراں، یہ گھر ہے کس نے۔ گھر کافی می پسند آیا جی، میں گھر لوڑنا ہونا، دیسی ماحول لبھے جیڑا تساں کی اساں دساں۔ باقی اس نے اندر جلنے آں جی۔ ہاں جی، بسم اللہ، بسم اللہ، ست ست بسم اللہ۔ اچھو، اچھو، میں ہاں راشد شبیر، جسی کی تساں لوڑی تے آئے ہو۔ ہن جایا نا، بیو ویڈیو پوری تکی تے جایا ہے۔ باقی اج نی ویڈیو نا کرنے آں جی آغاز۔ تے اس ویلے میں موجود ہاں جی، او موجود ہاں اپنے گرائیں وچ۔ ماشاءاللہ تساں تکو جی، بہت ہی خوبصورت ساڈا گاؤں۔ کیڑا گاؤں جی؟ خیری بالا۔ تے اج تساں چیک کراساں جی گاؤں نی زندگی، کہ گاؤں نی زندگی کیسی ہونی ہے اور اتھاں نے لوک کس طرح رہنے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریے وچ۔ اتھے اساں کی گھر نظر آیا، سادہ سا۔ میں آخنا چیک کراں، یہ گھر ہے کس نے۔ گھر کافی می پسند آیا جی، میں گھر لوڑنا ہونا، دیسی ماحول لبھے جیڑا تساں کی اساں دساں۔ باقی اس نے اندر جلنے آں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ، ماسی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ الحمدللہ، اور سناؤ؟ فٹ۔ صحت ٹھیک ہے؟ تساں کدھر ادھر؟ اے میں بنائی کے چھپر اج، میں کہیا میری چھپرا نا پرانی روایت کی برقرار رکھیا جائے۔ تساں بنایا؟ ہاں، اساں ہی بنایا، اور کس بنایا سو؟ میں تقریباً ہفتہ کی اتھا زمان چوک نے ایریا آیا کونیا۔ اے تساں پہلے چھپر نظر کون سی آیا؟ کوئی اچانک راتوں رات ہی کم ہویا؟ اچانک، اچانک، ایمرجنسی چ ہوئی گیا۔ ایمرجنسی چ ہویا؟ ہاں۔ اس نی کیا ضرورت پئی گئی ہے؟ چھلے چھلے بھی۔ جی؟ اس نی کیا ضرورت پئی گئی؟ ویسے ہی دل کیتا، بڑیاں کوٹھیاں کاراں کی چھوڑی تے میں چلو چھپرے جلی رہنے آں، چھپرے لائف تکنے آں کی ہے جی ہے۔ تے کیسی ہے؟ الحمدللہ، تکو نا۔ چھپر چیک کرو پہلے، تکو۔ چھپر تو میں A1 ہے۔ یہ کیسے ڈنڈے کیسے رکھے ہوئے اتنے؟ یہ ویسے لکڑی شکڑیاں رکھیاں ہوئیاں بالنے واسطے، نال عمران خان صاحب ہوراں نے جھنڈا بھی تکی کیوں آیا رکھیا۔ اچھا، عمران خان نے سپورٹر ہو جی پورے پورے۔ جھنڈا بھی تکو سمی تے رکھیا ہوا، تے کولر شولر بھی رکھیا ہوا پرانا۔ پانیاں واسطے نظام بھی پورا ہے یار۔ پورا، پورا۔ اے تکو۔ اپروں بارشاں نا انتظام ہے۔ اے خاص طور پر جڑے ساڑے بھرا ہے نا، جڑے بکروال حضرات، ہاں۔ وہ بھی اس طریقے نال بنانے۔ چھپر چھپر، جڑے چھپر چھپر جھگیاں جھگیاں بنانے، بالکل اس طریقے دیاں جھگیاں ہونیاں۔ ہن تساں تکو، اے پار سامنے تکو سامان ہے، کس طرح رکھیا ہوا۔ اے سسٹم بڑا بہترین ہے۔ تو بجلی نا نظام کونی اتھے؟ سادگی نا دور ہے۔ راشد صاحب، گل اس طریقے نی ہے، ساجی گستاخی معاف، تساں نا ناں گھندا، ساجی ٹیچر ہو۔ اے تاں بنایا کہ جے پرانا ماحول، پرانا دیسی ماحول کوشش کیتی ہے کریٹ کراں۔ اگلے دیہاڑے بانا نہیں ہے کسے کی، لیکن اے انشاءاللہ جڑا نا ایک پراپر پرانا دیسی سٹائل، پرانے برتن مٹی نے ساتھ تے فل میں سارا کچھ آخیا وا انشاءاللہ اسی تے ایک دیہاڑا بھراں کی دعوت بھی دیساں ساریاں کی، اتھے پرانے ماحول وچ کھانا شانا بناساں سارا کچھ۔ دانی بھائی کچھ نہ کچھ ڈفرنٹ کرنے رہنے جی۔ اے ہن انہاں چھپر چھپر بنایا۔ میں گھر بھی جڑا نا، جتھا گھر ماڑا، ہاں۔ اتھا بھی ماڑا، تساں تکیا میں بکریاں نا جڑا چھپر آ، او چھپر ہی بنوایا والے نے۔ کیونکہ جس طرح شروع تو رہیا ساڑا چھپر، بکریاں گئیاں منجیاں تے اساں چھپر رکھیا تھا۔ پھر منجیاں تے اساں مکان بنوائی کندے، تے بکریاں نال لینیاں چھپر آ۔ تے چھپرا نی یاد جڑی ہے نا، یاد، تے ایک گل یاد رکھیا، اتھا بڑا مزے نا۔ ایک تے اس نے گرمیاں چ بھی اس نے ٹھڈی ہونا آ، ٹھڈا ماحول۔ تے سردیاں چ گرم۔ سردیاں چ میں آنا زبردست، ہن اتھا لکڑیاں شکڑیاں بالو تے زبردست ہوئی جانا۔ ایک ساڑے دوست ہی ہے، انہاں نے آئے، انہاں بنوایا وا، او اتھا رہنے شہنے، نال سسٹم اساں بھی بئی گپ شپ لانے رہنے آں انہاں نال۔ کدے ولاگ وچ نہیں آندا، لیکن اج پہلے ولاگ وچ آئے ہو تساں بھی تے اساں۔ تو تساں کی کسا پتہ لگا اساں اتھا پے جانے آں؟ میں بھی اتھا آیا، کوئی میں کوئی راتوں رات کم ہوئی گیا، جلاں تکاں اے چھپر ہے کچھ نیا۔ تے باقی تساں بانے ہو، میں سادگی وچ آئی گیا، تے پچھے تساں نی ویڈیو تکی، تساں تے میں امریکہ پہنچی گئے سو، کہ انگلینڈ پہنچی گئے سو، کار آئی سی، پتہ نہیں کیڑی کار آئی سی، ناں وی اساں کی نہیں اچھنے۔ اللہ پاک سلامت رکھے ماڑے دوستاں کی، تساں سمیت سارے دوستاں کی۔ ایک خواہش ہونی ہے کسا بندے نی، ماڑی خواہش سی کہ میں اس گڈی چ بہواں سوئی چ۔ انہاں می دسی سی گڈی انہاں نی، میں ویڈیو تکی سی، میں جی میں بہنا چاہنا ہے، گڈی می خواہش ہے۔ لیکن بس اے ہے کہ اللہ سلامت رکھے انہاں کی، جڑے انہاں نے بھائی ہور سے، انہاں آخیا جی ٹھیک ہے، انہاں کی کھڑو کار دیو۔ تے میں گھر گیا تے تکی کار انہاں نے، کار ماڑے کھلتی وی گیٹو اندر۔ تے انہاں آخیا جی گڈی سپیشل آئی ہے، تساں تے بہو ایک دہاڑے تے تساں نہیں اج ایک مرضی ہے کرو اس کی۔ پھر بیٹھے ہیں شغل چ میرے لایا۔ تے کچھ بھیناں بھرا نے کمنٹ تے آئے وے جڑا نا میں او انشاءاللہ ولاگ بناساں تے اس نے میں باقاعدہ دساں وی۔ تے باقی تساں ایک ویڈیو تکی ہے جسی تساں تھمب نیل ہی تکیا، جسی تساں بھائی کہ ماڑا کوئی گھر تیار ہوئی رہیا۔ ہاں، گھر۔ ہاں۔ گھر الحمدللہ ماڑا تساں گھر تکیا وا۔ جیڑی کوٹھی نا رولا پیا وا نا کہ کوٹھی بنوائی، کوٹھی بنوائی، الحمدللہ اتنے زیادہ وسائل نہیں ہے ساڑے کول۔ جیڑی سچی گل باں، ماڑے کول ایک رکشہ ہی آ، انہاں تو علاوہ جے ہاں تے بہوں کی جا کونی آ۔ جیڑے گھر ہے الحمدللہ اس نے جی خوش آں۔ تے تے جیڑی کوٹھی بنائی رہے، او ماڑے چاچو بنائی رہے۔ چاچو بنائی رہے۔ تے کچھ لوگ تے آنے نا، جیڑا نبیل صاحب آنے جی، نبیل صاحب ہوراں دی مذاق کیتی سی اپنے تو کہ یوٹیوب نی کمائی نی، تو تساں بہتر جاننے ہو کہ یوٹیوب نی کتنیاں کمائیاں، کتنیاں کوٹھیاں بنی سکنیاں۔ الحمدللہ، چلو اے ہے کہ ایک شغل میلہ لگا ہوا۔ تے باقی پچھے کل تساں ایک ویڈیو لائی سی، تساں جس وچ اعلان کیتا کہ میں یوٹیوب چھوڑی رہیا۔ تے اس نی کیا وجہ ہے؟ پتہ نہیں کیا ہونا، ماسٹر جی، میں تے نہیں سا چھوڑی رہیا، لیکن ڈاکٹر صاحب ہوراں آخیا کہ وائس ریسٹ دیو، تساں نے گلے نی بہت زیادہ پرابلم بنتی ہے، اس وجہ نال تساں آپ ریسٹ کرو۔ تے کیا پرابلم ہے گلے چ؟ گلے چ بہت زیادہ انفیکشن ہویا ہے، تے کہڑے دنداں نے ماڑے حالات۔ اے دند تو کافی خراب ہوئے۔ خراب کس طرح ہوئے؟ اے جیڑی فون وچ مارنے آلی تیلی نہیں ہونی۔ ہاں ہاں۔ ماڑے دند بہت زیادہ چٹے سے۔ ماڑے دنداں چ اک طرح کوئی چیز پھسی گئی، تو میں تیلی ماری نا جس لے، اس ٹائم میں ماڑے سارے دنداں چ کیڑا لگی گیا۔ ٹھیک ہے۔ تے ہن انفیکشن ہویا، جیڑیاں کھاڑیاں یا منہ آ، گلا آ، اے سارے گلے انفیکشن ہویا وا۔ تے ڈاکٹر ہن اس نا پورا جیڑا نا اے سارا دنداں نا ہوسی ہے، صفائی ہوسی ہے یا جیڑا انہاں پر دوبارہ کھول چڑھسن۔ میں تاں کہیا جی، جسا بھی ہونا، بینے نا تاں فونا جو ہونی ہے، جیڑی چیز سم کڈنے واسطے، او مارنے سن دنداں وچ۔ بھراواں کی ریکویسٹ کرساں جی، سم خاص طور پر کوئی لوہے نی چیز دنداں وچ نہیں مارنی، کیونکہ کیڑی لگنے نا بہت بڑا خطرہ ہے۔ ویسے بھی مارنے ضرور، تساں تو ویسے ہی مارنے سو۔ میں یہ تو ہونا بندے کی دنداں بس چیز ایویں عادت بنی گئی سی، عادت بیڑا غرق کری چھڑیا تقریباً سارے دنداں نا۔ تے ہن کم سے کم چنگا بھلا خرچہ اے وی ہوسی، انفیکشن ہویا ہوا منہ چوں، ہلا ہی نہیں منہ ماسٹر جی ہن۔ ڈاکٹر ریسٹ دسی ہے۔ ہائے، ہن ریسٹ، ریسٹ، ریسٹ۔ تے کوئی میں اس وجہ نال گھر ہی نہ بیٹھا، جھگی چ آیا، ٹھیک ہے، میں کہیا ریسٹ کراں جی، اتھا کسے پتہ وی نہیں لگا رہا۔ ڈاکٹر ریسٹ کیسے نہیں دتی، بولنے سے ریسٹ دتی ہوسی۔ ریسٹ دتی ہے، پھر تساں جے دوست یار اچھن تاں پھر کیا کراں، بولنا پینا، نال ولاگ بنانا پینا، ڈاکٹر سارا کم ہی ہے۔ بولو، لیکن گھٹ بولی اوڑو، تھوڑا زور نہ مارو زیادہ۔ اور کیا لاں ہن، ہن یقین کرو، میں ہن وی جیڑی آواز کڈنا پیا، زورے زورے کڈنا پیا، ویسے لکھنے نی دل نہیں ہے۔ تے باقی میں سنا ایک چھپڑ وغیرہ تکیا تے چلو ماشاءاللہ اچھا لگا۔ تے باقی اگر کوئی چھٹی کرنی پئی جائے، بندہ جائے تے اسی تالے شالے کسا لانا ہے؟ اے تالے شالے؟ او ماسٹر جی، پر اساں ہلے ہوئے پراپر پرانے مولا جی۔ اتھا اس لے دروازے شروازے لگے، ہن سے چھپڑاں ہی۔ کون؟ اتھا اگے پلا سٹساں بس۔ بس۔ بند، بند۔ بند۔ کوئی کیا چاسی غریباں نی جھوپڑی چوں کیا کوئی چیز چاسی ماسٹر جی؟ ظاہر ہے، لکڑیاں اتنیاں قیمتی، ڈنڈے، کلواڑیاں، دستے۔ چھوڑنے نہیں، ساڑی عوام جیڑی ہے نا، ساڑی چھوڑنی تے نہیں ہے، اللہ سلامت رکھے۔ جیڑے ملک نے حالات ہی ہے، جے حکمراناں کری اوڑے کہ لوگ بٹے بھی نہیں چھوڑنے، او بھی بیچی اوڑنے۔ تے پھر چلو اللہ ہدایت دے جی نہیں بیچنے۔ کیا کرساں؟ باقی اور سناؤ، صحت نی؟ الحمدللہ، تساں سناؤ؟ دعا کری جاؤ۔ کدھر گئے اور گروپ؟ اور گروپ کرتا ہے، تھو باہر لکھسا پتہ لگسی گروپ کدھر گیا ہے۔ اچھا۔ جلاں؟ تو باقی ادھر میں ویرانہ ہی ہے سارا کچھ۔ کتے بھی رکھے۔ کتے بھی رکھے ہوئے نے۔ ایک تو بھلا گئی نہ رہیا ہے۔ یہ کتے تساں نے؟ ایک آ لیا، ہاں، ہاں۔ ایک تے دو تے، اے راکھی ماڑیاں کھلتے نے؟ جی؟ اے راکھی ماڑیاں رکھے ہوئے نے؟ جی۔ ایک تے بھلی تے نہ اچھے، ایک تے منہ آخو کہ اے بیٹھا ہوسی تے میں نہ اتھا ہوندا، کتے سنے تے تکی کنو تکنا تے کوئی کسرا پیا ادھر۔ ادھر اے لا۔ اے کڑنا پیا ہے۔ تکیا نہیں؟ ہاں، دانی کی بولا۔ روٹی بھائی، روٹی بنے اس؟ روٹی، روٹی۔ روٹی بنے اس؟ کھایا تے ادھر تکنا۔ روٹی کھانا، گوشت کھانا۔ ہاں، اے یا جا کتا روٹی پر پلنا۔ گوشت پر پلنا۔ کھانے تے تاں ہی تے کوئی رمے سکون ہے نا، اتنی رکھوالی کرنا نہیں، رکھوالی ہونی ہے۔ دانی نے شوق بھی نرالے۔ ہاں، نرالے، نرالے۔ واہ جی۔ لائف ہی 4 دن نہیں ماسٹر جی، صرف 4 دن۔ صرف 4 دن۔ اس کی انجوائے کرو اچھے۔ کتنے گزری گئے سونے؟ جی؟ کتنے گزری گئے؟ 4 دن، تو 2 دن گزری گئے، 2 دن رہنے۔ دو رہ گئے۔ تے دعا کرو کہ اللہ پاک سلامت رکھے ساریاں کی، میں یہ دعا کروں۔ آمین، آمین۔ تے جڑی زندگی ہے اس وچ نیک عمل کرنے نی، تے تے ساریاں کی راضی رکھنے نی۔ ہاں، راضی رکھنے نی۔ اے ویسے راضی گھٹ ہی ہونے۔ اج کل پاپے گل اس طریقے نی ہے ماسٹر جی کہ اج کل دنیا چ کوئی بندہ راضی نہیں رہنا ہے، بہت مشکل ہے۔ اج کل میں او خوش نصیب تکساں جڑا اج ساریاں کی جڑا نا راضی رکھیا۔ دنیا چ راضی رکھیا ہوا، لیکن او اج خوش نصیب مکی بہت گھٹ ہی لبسی جس بندے رکھے ہوئے، رکھی نہیں سکنا۔ ایک بندے کی ایک ہی راضی، ایک رشتے راضی کرسو، دووا رشتہ ناراض ہو جاسی۔ بالکل جی۔ اس وجہ نال بہت زیادہ، اصل مین چیز پتہ نہیں کیا ہوئی گیا، پیسہ۔ پیسہ۔ میں ایک لفظ بانا ہونا ہے، اکثر لوگ آنے ہو جی، کیا بانے ہو؟ میں آنا خون جڑے بہت زیادہ سوئے ہوئی گئے، اس وجہ نال کہ جڑا او جمی گئے، او پیار نہیں رہیا۔ نہیں تاں یہ جو جھوپڑیاں چ لوگ رہنے سے، کتنا پیار سا۔ بہت زیادہ۔ پیار بہت زیادہ سا نا، لیکن اس ٹائم اے سا کہ پیار سا تے سارے ایک دوے نال ملی جلی رہنے سے سارا کچھ۔ اج کل لوکاں، اس ٹائم لوکاں کول پیسہ کونی سا، اج لوکاں کول بہت زیادہ پیسہ آ، اتنا آ جنہاں کول حساب نہیں کیتا۔ کچھ بندے دنیا پر ایسے بھی ہے جنہاں کول اتنا پیسہ آ کہ او حساب انہاں کی پتہ ہی کونی کہ ساڑے کول کتنا پیسہ آ۔ اے بھی سوال تھے، انہاں بینک بھرے، لیکن او پیار نہیں رہیا۔ او پیار ہونا۔ پیار ہو گیا۔ تے پھر دنیا کامیاب ہوئی جائے۔ باقی ہن شام نا ٹائم ہونا پیا تے کیا آخنے، کدھر پروگرام کیتا جا ہن؟ ہن؟ ہاں ہاں۔ ہن جے بہت آ پھر تساں تے پانیاں نی گریوی بنا۔ روٹی نہ پچھے۔ پانی نی گریوی بناساں تساں اتھے، تے کولر تکیا نے، پانی کڈساں تے بھانڈے چ آنساں تے گریوی بناساں تساں نے۔ اس تو گہرا جانے، اس تو گہرا جانے تساں۔ نہیں، ہلے مزید تساں پتہ ہے تے بھانڈے شانڈے اچھنا، مٹی نے برتن میں کیا۔ او سال لگی جاسی۔ نہ، نہ، جلدی، جلدی۔ سارے مٹی نے برتن ہوسن۔ انشاءاللہ، بہت جلد تساں مٹی نے بھانڈیاں وچ روٹی کھواساں۔ باقی اساں تکو جی سورج ہن لہنا پیا، ککراں وی صحیح نظر آئی رہیا سی، سورج ماما جیہڑے جی، او گھر جائی رہے۔ ہاں۔ تاں ہن ساڑی مرضی آ سورج ماما ہوراں نے پچھے ہی جلاں گھر۔ تاں تساں کننے اجازت، اگر ویڈیو نے دوران کوئی غلطی کوتاہی ہوئی گئی آ تاں معاف کریا، تاں تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کنی تاں حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔